سيارة ما شاء الله. L'année تاعها 86، 9D، كلش يمشي intact. 61 88 64 83 86. السعر تاعها 25 مليون. فيها قرعة، موديل تاع 305. وصف السيارة moteur، suspension مليحة. سير السيارة اللي بعدها واللي هي بيجو 305 87، قابل للتفاوض، مولها يقبل مقايضة. 74 حصان، فيها بنزين تاعها روج كما هو مبين، 60 كما هو موضح. 323 85، 25 مليون. La couleur تاعها gris. سيارة ما شاء الله. L'année تاعها 85، المحرك اللي فيها 1.1 بقوة 55 حصان، السعر تاعها 25 مليون، مولاها يقبل. هذا الموتور تاعها في النعامة عين الصفراء، وهذا هو رقم الهاتف مولاها. ننتقل للسيارة اللي 86، فيها قرعة غاز بين من برا. الإعلان تاعهم، المحرك اللي فيها 1.3 بقوة 65 حصان، موتور بيجو لا فوارينو 96. سيارة خاوتي دعمونا في هذه القناة، الدعم راه ناقص شوية، ماكمش ديروا لنا اشتراك وديروا لنا j'aime. دروج في البويرة 05 61 24، زيدوا استفسروا منه أكثر وأكثر. خاوتي خواتاتي إن شاء الله تلقاو سيارة اللي توالم بكم. عندنا السيات ماربيلا 97 وهي معروضة ب25، كواطا مريكلين. سيارة صغيرة، la couleur تاعها عفوا orange. 0.9 بقوة 42 حصان. عندنا هاي في يقبل المقايضة. هذه هي هاي في موتور، العلامة تاعها تور DFM لوباطا 5، مولا راه ندير لها prix fixé. La couleur تاعها رمادي فاتح، الطاقة essence، la boîte vitesses. السيارة متواجدة في سوق هراس، وهذا هو رقم الهاتف 06 59 8 واستفسروا. المحرك 1.3، وهذا رقم الهاتف كلموا مولاها. عندنا سيتروين فيزا 85. نعرضوا بعض الصور لهذه السيارة. ذكركم خاوتي ودعمونا ب j'aime، ربي يحفظكم. لون تاعها بيج. سيارة متواجدة حاليا في بشار، وهذا رقم الميل. قافية معناتها كوعطا مريقلين، la couleur تاعها bleu. 2021 على الساعة 3. مليح قبل ما تروح السيارة اللي بعدها. جيطة 89، 25 مليون ثابت، يقبل فولكس فاجن. علبة سرعة manuelle. سيارة تعرضت في 5/12/2021. حصان TD. خيارات سيارة بقوة حاليا في تيبازا شرشار. سيارة ما شاء الله، سيارة متواجدة حاليا في المدية القلب الكبير. ننتقلوا السيارة اللي بعدها واللي السعر تاعها 25 مليون ثابت، foncé. المحرك اللي فيها 1.1 تاعها 92، فيها قرعة غاز. هذا رقم الهاتف، اللي مهتم يتصل بمولاها. 25 مليون معروضة، مولاها يقبل المقايضة، نعرضوا بعض. جيت عليه فيتي بازا بوها 83 67 51، اللي مهتم يتصل. دوستر عفوا اونو 87. نعرض بعض الصور لهذه السيارة. العلامة تاعها فيات، كواعتها مريقلين، فيها شوية بريكولا. كلموه، اتصلوا به وزيدوا استفسروا منه أكثر وأكثر. l'année تاعها 91، السعر تاعها 26 مليون معروضة. l'état تاعها تبان من برا مليحة. نعرضو بعض الصور لهذه ال 300، العلامة ميتسوبيشي وهران، وهذا هاتف مولا، واللي هي BMW série 5 93. خاوتي خواتاتي، هذه اخر سيارة معنا نعرضو لها بعض. عندنا صورتين فقط لهذه السيارة، الموديل 93، المحرك اللي فيها 525 عليه تلمسان الرمشي. بالنسبة لرقم السيارة معنا، ما تنسوا القناة وما تنسوش تحطوا لنا التعليق اللي راه حاب سيارة. وفي الأخير أرجو أن يكون الفيديو قد نال إعجاب منكم لنا ليصلكم كل جديد أسعار السيارات في الجزائر والفيسبوك، أو ترك تعليق أسفل الفيديو. والسلام عليكم ورحمة الله.